دلبر کفا مبو، گوں من جدا مبو، چیت منا بگو، یل دے تو کینگا، دلبر کفا مبو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، منی پرمہریں سلام شمارا سر باتاں۔ ہر کجا ات شات و گل باتے، زندے وشیں بہاراں باتے، سکی و سوری مگنداتے اور سبز و میزراں باتے۔ منی شرفمندیں چاروک و گوشداروکاں، مروچی من وشکوشیں پروم ءَ اتکگاں اور پروم کہ استیں چو پیشی وڑا، چو پیشی دور و زمانگ ءِ وڑا ہوراں شر گورتا۔ اور انچو گوشن کہ پیش ءِ زمانگ ءَ یک بتلے سکا باز نامدار بوتا، کہ پروم ءَ بے ہورانی ءَ بی، بلے ہوران ءَ بے پرومی ءَ نہ بی۔ تو اے رندا چو ملک ءِ ایدگہ کہ استیں بہرانی وڑا، ملک ءِ ایدگہ دمگانی وڑا، بلوچستان ءِ ایدگہ کہ استیں شہر و میتگانی وڑا، اے رندی وشکوشیں پروم ءَ ہم کہ استیں موسمی جمبراں، بشامی جمبراں سکا جوان گورتا، سکا شر گورتا۔ اور تیوگیں گلزمین تر ایں، تیوگیں گلزمین سبز ایں۔ اور ہمک نیمگا شریں ندارگ مردم ءِ چماں کپگا ایں۔ اور ڈگار چہ آپا پراں و کورانی ہما سکانی تہا ہما جوانین و صافیں آپ کہ استیں لہم لہم تچگا ایں۔ اور کہیر و کنرانی سرا کہ استیں شانتل و دگہ کپوت و دگہ بالی مرگانی کوکو چری چری ءِ توار ایں۔ اور مردم اے ندارگاں کہ گندی، مردم ءِ دل سکا باز وش بی۔ و ما مروچی اتکگ اتاں، ما دلا گوشتگ ات کہ پروم ءِ کہ استیں لہتیں ندارگ، لہتیں ڈگار اور لہتیں کہ استیں درچک و دار، لہتیں کور، لہتیں شیپ وتی شرفمندیں چاروکانا پیش بداراں۔ اور ما ہرچی کہ منی دستا مرچی بوت کن، من جہد کناں کہ شمارا لہتیں ندارگ وشکوشیں پروم ءِ پیش بداراں۔ اور پروم کہ استیں ہامین ءِ حوالے ءَ مزاتی مچانی وجہ ءَ سکا باز نامدار ایں۔ اور من جہد کناں کہ شمارا شریں ندارگ اور چیز پیش بدار۔ منی مہروان چاروک و گوشداروکاں، اے ندارگ ءَ کہ من شمارا پیش دارگایاں، اے کہ استیں یک کورے، کسانیں کورے کہ چہ پروم ءِ دیمی نیمگا بندات بی و پروم ءِ کہ استیں ہما کوچک کہ استیں ہمودا روت و ہلاس بی۔ اے کور ءِ نام ہوکانی کور ایں۔ ہوکانی کور اے وڑا کہ استیں اشرا گوشگ بی کہ ہوک یک جانورے اور مردم پیریں کماش گوشن کہ اے کور کہ استیں ہنچو بز بوتا، ہنچو جہل بوتا اور ادا جنگل و کہ استیں گیابان ہنچو بز و تہار بوتگاں کہ ادا کہ استیں ہوک بوتگاں، ادا جتائیں جانور بوتگاں اور ہوک ادا کہ استیں گیشتر بوتگاں اور مردماں اے کور ءِ روگا سکا باز ترستا۔ تو چہ ہوکانی بازی ءِ وجہ ءَ چہ اے کور ءِ نام کہ استیں ہوکانی کور مردماں داتا۔ بلے چونکہ ہور کہ استیں بازیں وختی ءَ چہ نہ بوتا، ڈکال بوتا اور ڈکال ءَ چہ رند کہ استیں پدا کہ ہوراں گوارگ بندات کرتا، شما ندارگاں گندگ ءَ کہ تیوگیں جنگل کہ استیں، تیوگیں گز، تیوگیں کہور، تیوگیں کرک اور ہمک درچ و دارے کہ استیں آ بالکل سبز ایں۔ اور اے ہوکانی کور چہ کوہانی نیمگا شروع بیتیں، پروم ءِ دیمی نیمگا، اور تانکہ کہ استیں روت و کوچگا اوار بیت و ہمے کہ استیں کور کہ استیں مختلفیں ڈگارانا پر کنت و کوچگا ہلاس بیتیں۔ منی شرفمنداں، اے کہ استیں ندارگ ءَ شما چارگا ئے، اے ہمے ہوکانی کور ءِ جنگل ایں۔ ادا کہ استیں درائیں ہرچی کہ درچ و دار ہستاں اور گنڈیل ہستاں، ادا چڈ ہستاں، ادا ہر رنگیں ڈالکاہی کہ بوتا، آ ڈالکا انچیں رنگے ءَ کہ استیں سبز ایں کہ مردم ءِ تب وش بیتیں۔ اور ما ادا کہ استیں شمارا کسانیں سولے پیش داراں۔ سول کہ استیں ہنچو سرسبز ایں اور اشی ءِ ندارگ سکا باز وش ایں۔ اور اے ایوکا دمگ نہ ایں، بلکیں چہ کہ استیں سیدان ءَ درا تاکہ پروما کہ تو کائے ہمک ندارگ کہ استیں روڈ ءِ چپ چاگردا ترا ہمی رنگا کہ استیں گندگ ءَ کئے۔ اور اے جنگل کہ من شمارا پیش دارگا آں، اے ہما جنگل بوتا کہ ادا کہ استیں یک دور و زمانگی بوتا کہ چہ ڈکال ءِ وجہا، چہ بے ہوری ءِ وجہا یک کہ استیں سبزیں تاکے یا کہ یک کسانیں درچے یا کہ یک کسانیں کہ استیں ریمے یا کہ استیں دگہ چیزے شما ندیستا، بلے ہنچو شما گندگائے کہ اے جاگہ ہنچو سرسبز ایں، ہنچو کہ استیں وش و وش ڈولدار ایں کہ مردم ءِ دل گوشی بس ہمدا بنند و بس ہمے ندارگاں بچار۔ اور بیائی من شمارا دیمتری ندارگاں ہم پیش داراں۔ منی مہروانیں چاروکاں، اے کہ استیں منی کماش ءِ ڈگار ایں، ایشرا کہ استیں گوشاں جائین ءِ ڈگار یا کہ کہوری ڈگار۔ اے کہ استیں ہما ڈگار ایں کہ ادا مئے زندگی ءِ گیشتریں بہر اور کسانی ءِ کہ استیں گیشتریں بہر ہمے کہ استیں ڈگار ءِ تہا یا کہ ہمیشی چپ و چاگرد ءَ گوستا۔ اگاں گلہ ءِ دور و زمانگ بوتا گڑا ما اے ڈگار گلہ کرتا، بلے اے ڈگار ءَ کہ استیں گلہ ءِ فصل کدی نہ داتا۔ اے کہ استیں ڈگار اگاں سہرو ءِ وقت بوتا، گڑا کماش ءَ سہرو کرتا، بلے سہرو ءِ وقت و زمانگ ءَ انچو مایوسی نہ بوتا، کم سے کم یا کہ دلوتی چہ کاہا سیر بوتا، یا کہ کسانیں چک و چوریگے کہ ہمے ڈگار ءِ سرا اہتا، گڑا الما کہ استیں آئی ءَ را یک کسانیں پلے یا کہ روسہتے، قول بلوچانی یکے گوشاں، ہما چیزے کہ استیں نظر آہتا یا کہ آئی ءَ را دست کپتا۔ بلے اے ڈگار گلہ ءِ فصل ءِ حوالے ءَ سکا باز کہ استیں نزور بوتا۔ چونکہ ما کماشان ءَ جست کرتا، کماش گوشن کہ اے ڈگار کہ استیں ڈلے اور ایشی ءَ را ہاک مان نہ بوتا، پمشکا اے فصل ءِ دئیگا سکا باز نزور بوتا۔ اور منی شرمند چاروکا، اے دیم ءَ کہ استیں بلاہیں مچکدگ کہ ما شمارا پیش دارگا آں، اے مچکدگ پروم ءِ کہ استیں ہما کوہنتریں مشیناں چہ یکے کہ مئے وتی تیوگیں کہ استیں کہول ءِ مردمانی، ناکو، ناکوزہک، تروزہک اور تیوگیں کہول ءِ مردم کہ استاں، اے ہمایانی مشین ءِ۔ اور ادا ہزارانی تعداد ءَ، ہزارانی حساب ءَ ہما موزاتی مچاں یا کہ ایدگہ مچاں، اور اے پروم ءِ کوہنتریں چہ مشیناں چہ یک مشینے کہ ما اشی ءِ ندارگ ءَ شمارا پیش دارگا آں۔ اے دیمی ندارگ کہ شما گندگا اے، دیمی نیمگا یک میتگے ہستیں۔ اے میتگ مئے وتی جند ءِ میتگ ایں۔ مئے لوگ ہم ہمے میتگا ایں۔ اور میتگ ءِ کہ استیں دیمی نیمگا ہمے ڈگار و ہمے مچکدگ و ہمے کور و شیپاں۔ اور اے ندارگ ءَ کہ من شمارا پیش دارگا آں، اے کہ استیں دگہ یک کورے، ایشرا گوشن جائین ءِ کور۔ اے جائین ءِ کور کہ استیں چہ ہما کوہانی ءَ بندات بی۔ کوہاں چہ دیما یک جاگہے ہستیں، آرا گوشاں ٹوبہ۔ چہ ٹوبہ ءَ چہ بندات بی یا کہ چہ کلکور ءِ نیمگا بندات بی۔ اور تاکہ کوچگ ءَ کیت و کہ استیں ڈگارانا کہ استیں سیراب کنتیں۔ اور اے کور کسانیں کورے، سکیں مزنیں کورے نہ۔ تو اے ہنو ما ندارگ ءَ کہ شمارا پیش دارگ ءَ، انچو کہ پیسر ما شمارا پیش داشتگ ءَ، اے ہوکانی کور ایں۔ ہوکانی کور چدا کیت ایں اور اے حد ءَ پدا ہوکانی کور گوں جائین ءِ کور ءَ لوڑ بیت ایں اور دیم پہ کوچگ ءِ نیمگ ءَ روت ایں۔ اے مئے مشین ایں۔ اے کہ استیں سولدان ءِ ڈگار اشرا گوشاں۔ سولدان ءِ ڈگار پمشکا اشرا گوشاں کہ ایشی توکا باز سول ہستیں۔ اور اے سول کہ استیں منی کماش ءَ کہ استیں داشتگاں، اشانا نہ گڈتا۔ اور ہر سال کہ بیتیں کماش اے سولانا ٹاپ کنتیں۔ اور چہ ٹاپ کنگ ءِ وجہ ءَ چہ شما گندگ ءَ اے کہ خوبصورت آں۔ اور سولانی ہمے زمین کہ ہستیں، ایشی ءَ را اسپست کشتا، ایشی ءَ را کڑب کشتا، گلہ ءِ ٹائم ءَ ایشرا گلہ کناں۔ اور آ دیمی ندارگ کہ من شمارا پیش دارگ ءَ آں، اودا کپاس کشتا۔ اور مئے گیشتریں آبادی کہ استیں، مروچاں گیشتر ہمے نیمگ ءَ بیتیں۔ پرچا برزگ ءِ سرا کہ ما مشین جتا، من شمارا دیمی ندارگ ءَ پیش دارگ ءَ آں۔ آ برزگ ءِ سرا مشین جتا اور مئے نوکیں ہنکین کہ استیں، ما وتی نوکیں لوگ کہ بستگاں، ما ہمے ڈن ءِ سرا بستگاں اور کہ استیں آ ڈن ءِ سرا بور ہم جتا، چودا بور ءِ آپا زوراں اور کاراں کہ استیں اے زمین ءِ سرا اور ادا آبادی کناں۔ منی شرفمند چاروک و گوشداروکاں، اے لہتے ندارگ اتاں، من شمارا پیش داشتاں۔ اور چونکہ دگہ جاگے من بازیں جاگے چونکہ ہور بوتا لچ مین ءَ من شت نہ کناں۔ اور ہما جاگے کہ من گشت کرت کو یا کہ من شت کو، من جہد کو کہ من شمارا لہتے ندارگ پیش بداراں۔ منی شرفمند چاروک و گوشداروکاں، اے ہما کسیں جاگہ آں یا کہ اے ہما ندارگ آں کہ ادا کسیں مئے زندگی ءِ گیشتریں بہر گوستا، مئے کسانی ءِ گیشتریں بہر گوستا۔ اور ادا بازیں کسیں مئے ترانگ و یات گوں اے جاگہاں بندوکاں۔ اور دیمترا انشاءاللہ شمارا جہد کناں کہ دگہ ولاگے ءِ توکا شمارا پروم ءِ دگہ ندارگ پیش بداراں۔ منی شرفمند چاروک و گوشداروکاں، ما کستیں اے پروم ءِ کستیں بازیں جاگہانی ندارگ کہ شمارا پیش داشتگ اتاں۔ اور اے شما گندگا اے، مطلب اش کہ اے ہما زمین انت کہ ادا کشت و کشاری بی، ادا گلہ کشگ بی اور گلہ چہ ابید انچو کہ من گپ جتگا ادا کپاس اے سالا مردماں کشتا۔ اور آ دوریں کسیں مچکدگ کہ شمارا گندگا پیداک انت، انچو کہ ما دیمتری کسیں تامر ءِ توکا شمارا پیش داشتگا۔ آ مچکدگ کسیں آ مئے تیوگیں ہما کہول ءِ کسیں ناکو، ناکوزا، تروزا، ہرچی کہ مئے کسیں کہول ءِ مردم آں، آئینی ہما مچکدگ انت تو آیاں مشین جتا۔ اور وقت و زمانگا پروم ءِ کسیں اولی ہما مشین کہ جتا اور اولی کسیں جاگہ کہ آباد کنگ بوتا، اے کسیں ہمے مشین انت۔ اور آ وقت و زمانگا ڈیزل ءِ سرا بوتگاں، ڈیزل انجن بوتگاں، مردماں کسیں ڈیزل انجن ءِ سرا کشت و کشاری کرتا۔ لیکن ڈیزل ءَ چہ رند پدا سولر ءِ نظام کہ شروع بوتا، گڑا سولر ءِ نظام ءَ کستیں ہما دہکانکار کساں آیانا گیشتر حوصلہ داتا۔ پرچہ پیسرا اگہ یک مردمے ڈیزل انجن ءِ سرا کشت و کشاری کرتا، تو آئی ءَ ہرچی کہ فائدہ ای ءَ بوتا، آئی ءَ فائدہ ءِ نیما را ہما ڈیزلانی زران ءَ زرتا خرچ کرتا اور کسیں پر آئی ءَ چیزے درہتا ءَ درنیہتا، آئی ءِ ٹائم پاس بوتا۔ بلے چا کہ سولر سسٹم درہتا تو ہما زمیندار کہ ہستاں، ہما دہکانکار کہ ہستاں، شریں اندازہ ءَ راحت تاں، شریں اندازہ ءَ کہ ہستیں وتی کشت و کشاری کارا کنگا آیاں۔ اور زمین ءِ حوالے ءَ زمین انتہائی پروم ءِ زرخیزیں زمین ءِ، اور پروم ءِ زرخیزیں زمین انچو زرخیز انت کہ آئی ءِ توکا اگہ ہر تجربہ یے اگہ کنگ بی، موسم ءِ حوالے ءَ آ کستیں کشت و کشار گوں جوانیں رنگے ءَ، گوں شریں رنگے ءَ بوت کن۔ ما انچو کہ گوشتگ کہ بازیں زمین ہستن کہ آ یک فصلے دیاں یا کہ دو فصل دیاں یا کہ یک و دو فصل ءِ حوالے ءَ کسے مشہور باں، لیکن پروم ءَ ادا ہر رنگیں اگہ تجربہ کنگ بوتا کشت و کشارے، زرت ءَ بگر تاکہ کستیں سہرو ءَ بگر اور تاکہ گلہ ءَ بگر، تاکہ جیا بگر اور تاکہ حالانکہ کنچت کہ استیں ہم مردماں ہمے زمین ءِ سرا کشتا اور برنج مردماں ہمے زمین ءِ سرا کشتا۔ اور منی گوشگ ءِ مول و مراد اش انت کہ اگاں ادے زمیندار اگاں جہد بکن، اگاں ادے زمیندار آرا چہ ایگریکلچر ڈپارٹمنٹ ءِ نیمگا، اگاں ڈپارٹمنٹ ءِ نیمگا آیانا شریں یک سرپدی برسیتیں، اگاں ڈپارٹمنٹ ءِ نیمگا یا چہ گورنمنٹ ءِ نیمگا آیانا یک شریں کسیں اندازہ ءِ سہولت دیگ ببیتیں، تو ما کستیں گوں کستیں دلجمی ءَ اے گپا جت کناں کہ پروم کستیں تیوگیں دمگ ءَ را، مطلب شیں شریں کوالٹی ءِ ہرماگ ہم دات کرت کن اور شریں کوالٹی ءِ دان ہم دات کرت کن۔ اور چونکہ مردماں کستیں ہنو کشتا، کپاس کشتا، کپاس ہم شریں اندازے ءَ کستیں مردمانا، مردم پروم ءِ گلزمین کستیں ملک ءَ را دات کن۔ تو من گوں واکداراں اور من گوں ذمہ داریں مردماں اور من گوں سرکار ءَ کستیں دزبندی کنی کہ آ پروم ءِ مردمانی گیشتراں چہ گیشتر آ کمک ءَ بکن تاکہ پروم ءِ ہما کشت و کشاری مردم ہستاں، ہما دہکانکار کہ ہستاں، آ گیشتراں چہ گیشتر جد و جہد بکناں، گیشتراں چہ گیشتر کشت و کشاری بکناں اور مردمانا روزگار ءِ یک شریں ذرائع برسی اور روزگار ءَ چہ ابید کہ ہستیں ادے گلزمین کہ ہستیں پہ ہر کشت و کشار ءِ واسطہ باز جوانیں، باز زبردستیں۔ تو باید ہمش کہ ادے مردم مردم گیشتر چہ گیشتر کشت و کشار بکناں۔ اور کشت و کشار چونکہ خرچ و درچ لوٹی، اگا سرکار بلوٹی، اگا ڈپارٹمنٹ بلوٹی، اور خصوصاً گوں ایگریکلچر ڈپارٹمنٹ ءِ ہما کہ استیں ہما مردم کہ آیاں ونتا ایگریکلچر ءِ بابت ءَ سرپداں، تو آیانی واسطہ ضروری انت کہ آ فیلڈا کہ استیں چہ وتی دفتراں چہ در بیایاں اور فیلڈا کہ استیں بیایاں اور ہما کشت و کشار کنوکیں مردم کہ استاں آیانا گیشتر چہ گیشتر سرپدی بدیاں تاکہ آ وتی زمینداری ءَ دیما برت بکناں۔ چونکہ پروم ءِ گیشتریں مردمانی ذرائع آمدن ایرانی بارڈر ایں۔ ایرانی بارڈر ءَ اگہ یک مردمے رو گڑا آ کہ استیں وتی لوگ ءِ توکا لنکئی نان وارت کرت کن، آ وتی زہگے وانینت کرت کن اور آ کہ استیں وتی زندگی ءَ را کمو دیما تیلانک دات کرت کن۔ اور اگا ایرانی بارڈر اگا یک ماہی ءِ توکا اگا بند بہ بیتیں تو تیوگیں پروم کہ استیں ہما تباہی ءِ نظارہ ءَ پیش کن۔ اگا سرکار کہ استیں بارڈر ءَ چو کہ آیاں سکا باز کنٹرول کرتا، سکا باز ہما بندی ءِ نزدیک ءَ برتا، اور سرکار اگا بارڈر ءَ بند کنگ لوٹی تو بارڈر ءِ بند کنگ ءَ چہ ساری باید ہمش انت کہ مردمانا ہما کشت و کشار ءِ مردمانا کہ استیں شریں اندازہ ءَ آسراتی دئیگ بہ باں۔ اگا مردمانا شریں اندازہ ءَ کشت و کشار ءِ آسراتی دئیگ بہ باں، گڑا مردم وتی کشت و کشار ءَ شریں رنگے ءَ دیما برت کناں۔ گوں منی مہروانیں چاروک و گوشداروکاں، ما ہنو چدا کہ استیں گوزگا اتاں، سڑک کہ چونکہ ادا زیادہ ہور بوتا اور ہور ءِ وجہا چہ موٹر سائیکل ءِ سرا یا گاڑی ءِ سرا گردگ سکا چہ گران ایں۔ گڑا ما کہ استیں پیدلا درہتگ اتاں چہ لوگا اور کہ استیں ڈگار و مشین و کور و ایشاں کہ استیں گردان بوتگ اتاں۔ گڑا منی سر کہ استیں ادا جائین ءِ کورا، من چو کہ شمارا پیسرا گوشتگا کہ جائین ءِ کور اور ہوکانی کور، اے دوئیں کہ استیں کایاں ہمے برزی کہ استیں جاگہے، ہما وتی ڈگار کہ استیں شمارا پیش داشتگ، ہمائی بنا دوئیں یک جاگہ باں اور دیم پہ کہ استیں جہلادی ءَ دیم پہ کوچگا رواں۔ تو ما چدا گوزگا اتاں تو اے ندارگا من شمارا پشتگا گیش پیش داراں کہ ہمک انسان کہ استیں ہما وتی کسانی ءَ کہ آئی ءَ زند گوستا، کسانی ءَ آئی ءَ لیب گوازی کرتا، اور کسانی ءِ دور و باریگ بوتگاں، آ انسان ءَ را سکا باز دوست باں، ہما ترانگ و ہما یات و ہما جاگہاں کہ آئی ءِ کسانی ءِ یات بندوکاں۔ تو ما چدا گوزگا اتاں تو اے کہ استیں دیم ءِ آپ کہ چدا پیداک ایں، اے جاگہ، اے پیش کہ استیں، اے پیش ءَ را گوشاں پکیردادی پیش۔ پکیردادی پیش ءِ سرا اے پیش مشہور بوتا اور بلکہ یکیں پیش نہ بوتا۔ ما کہ استیں اے دیما شمارا ندارگا پیش داراں کہ اے گلڑیں پیش کہ استیں، اے گلڑیں پیش، اے مطلب اش انت کہ پکیردادی پیش ءِ نام ءِ سرا مشہور بوتا۔ تو اے ہما جاگہ بوتا کہ اے جاگہ کہ استیں یک بلاہیں آبداری بوتا، یک بلاہیں آبداری بوتا۔ تو ما ہما کسان میتگ ءِ کہ استیں ہما کسانیں چک بوتگاں، کسانیں چوریگ بوتگاں، وقتی کہ ہور بوتا، ہوراں گورتا، ہور ءِ گوارگا چہ رند گڑا ما کہ استیں گیشتر اے آپ کہ استیں اے جاگہ ہنو بار گتا، اے جاگہ بار گتا، لیکن یک وقت و زمانگی بوتا کہ اے جاگہ بلاہیں آبداری بوتا، سکا جول بوتا۔ گڑا ما تیوگے ہلکے، تیوگے میتگے کہ استیں گونڈو بوتگاں، ما ہمے داختا جان ششتا۔ اور ایشی ءَ چہ ابید اگا عیدانی موسم بوتگاں اور عیدانی اگا صحبے سر بوتگاں، گڑا عیدانی صحبے سرا ما گیشتر کہ استیں ہتا ہمے پیشے بنا مطلب شن جان ششتا اور جانے شودگے دورانا جتا جتائیں لیب و گوازی کنگ بوتا، چونکہ نامداریں لیب و گوازی کہ استیں پوچی پوچی بوتا۔ پوچی پوچی ہما بوتا کہ یک کسانیں انچیں چیزے زرتا، دارے ٹکری یا کہ چیزے کہ آ آپے توکا نہ بکتا۔ آ آپے توکا کہ نہ بکتا تو آپے تھے کہ استیں یکی ءَ دستا کرتا اور اشر چگل داتا اور درائیں ہما گونڈو کہ استیں ہمے چپ و چاگرد ءَ اوشتاتگاں۔ درمیان ءَ اشاں ہما دارا را یا کہ ہما چیز کہ نہ بکتا اشاں ہمدا ایر کرتا، اشرا پدا چوشی ءِ سرا جتا۔ وقتی کہ چوشی ءِ سرا جتگ اش اے گار بوتا یا وقتی گار بوتا، گڑا کہ استیں ہما گونڈواں چارتا، کجام گونڈو کہ دیستا، آئی ءَ را زرتا اور یک جاگہے حال بوتا، یک جاگہے بوتا حال کہ آپ ءِ توکا مردماں اوژنا کرتا، گونڈواں شتا، ہما جاگہے ءَ را دست جتا کہ ما حال کرتا۔ گڑا ہما گونڈو ءِ دستا کہ ہما پوچی پوچی بوتا، تو آدگہ گونڈواں جہد کرتا کہ ما آئی ءَ را بزناں اور ما وت آئی ءَ را ببراں، حال بکناں۔ تو ہمے وڑا کہ جدا مبو، چیت منا بگو، یل دے تو کینگا۔